चौस्ता गए डबल कर ला दवाया नहीं 500% जाती कर ला दवाया नहीं 500% जाती कर ली उड़ाई ग्रांड कर ली अब کم صورتحال لے کم ماحول لے بدی بانی لگا نظر واچ ہوئی جی دا خو یو نا اعلی یو نا لائق انسان راغل لے بدی ملک پنے مسلط چھے دے 20 کروڑ خلق کے دے تا نوڑ تو غرز والے دے نا آغا نا جی تپوس کئی گنن نمو دری کالا مرکز کے دے حکومت شو نا حکا لے بدی صوبہ کے شو دا آغا دا کرایا کم ٹرٹو چی کو ٹی وی رازی ننم دا آغا باس دا دے سرداری سکرلی نواز شریف چینی بچواستا غیر ڈبل کرلا دوایانی 500% جاتی کرلی اڑائی گرانڈ کرلی او وزیرانی دس اخبل مشوری ورکی ماشاءاللہ چو کوئی ٹماٹر گرانی ماستا استعمال ہوئی چو کوئی ڈوڑائی چی دو خورائی یو خورائی چو کوئی چینی چی دو چمچ آچے ہوئی یو چمچ استعمال ہوئی نو قوم لا دغ تسلیانی ورکی او دا ملک بیڑای تباہ بربار کلا آغا عمران نے چگے بوقتی چھے ڈالر گرانی کی پوش وزیر اعظم غل لے چھے گیس گرانی کی پوش وزیر اعظم غل لے چھے اوڑا گرانی کی پوش وزیر اعظم غل لے نو گنن دا قوم دوئی چھے عمران غل لے غل لے غل لے نو پا دیکی بچے شک نہیں چھے کدا دا خپل الفاظ